تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 574. در این برنامه هنرمندان احمد عبادی، علی اصغر بهاری و جهانگیر ملک قسمت‌هایی را در مایهٔ بیات ترک اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 574 تکنوازی.